هذه القصيدة من كلمات أبو إيهاب توفيق محمد محسن القملي من أهالي قرية اللومي جبل عيال يزيد محافظة عمران، يعبر عن حالته بعد مرض شقيقه بالفشل الكلوي شفاه الله. كما يشكر والده محمد محسن القملي وإخوانه عابد محمد القملي وشفيق محمد القملي وابن عمه عادل القملي وكافة أهل قريته على رأسهم الشيخ نايف هيكل، ونعم بهم رجال الرجال. أداء الشاعر علاء الدين القادمي. بسم الله رب السماء يا عالم بكل الخفاء، عبدك دعاك وارتجى يا من في يديك الشفاء. يا رب اسألك يا رحيم يا ذي فوق عرشك مقيم، اشفي كل موجوع سقيم وانزل من جداك الدواء. توفيق حلو من ضيق بكاء حنين مثل معبر نقا، على حين قالوا فشل يا ربي إليك الشكر. حين طلع من المختبر فحص في شقيقي عمر، يا دكتور ايش الخبر؟ قال عندي فشل بالكلى، قال لي حالتي تعبه ما بلا الغسل ننقله، غسل غسلة نبسره والله ما يجيب الشفاء. حل القلب كرب وضيق يا قهري عليك يا شقي، اتحملت ما لا تطيق يا نبع الوفا والصفا. بعد قمت ادق اتصال ابي وامي على كل حال، لكن كيف نجيب عالسؤال الحين يسأل على الضلال. ردني على هاتفه يسألني عن السالفة، وامي جانب واقفة تسأل ما حصل ما جراه. يا به قال يا روح ابوك كلمت بكل الشكوك، قال اوصيك عالج اخوك وما قال الطبيب افعله. يا توفيق اخوك انتبه كل اخوك بالنايبه، لا تخاف انا جانبه واوصيكم بكثر الدعاء. وعابد ربنا يحفظه قال ما هو لزم نفعله، وشفيق قال لا تهمله وانا محزنك والركاه. جابت امي الغالية وهي داعي الباكيه، يا رب السما العالية عجل لنا بالشفاء. بعد قام علي اتصل عادل ابن عمي البطل، قال اطلب ويوصل دبل رجال جيد نبع الوفاء. قريتي رجال غالية اللومي رجال وافية، كل هامة عالية مشكور أسود الوفا. يوصل شكر مني وفي ربعي السلام الكثير، يوصل للكبير والصغير مشكور ذياب الخلا. والشيخ نايف اللي اتصل قال ابشر وانا لك جبل، اناوي كامل اهل المحل ونعم يا رجال الوفاء. ونعم الف ونعم بكم معروف الوفاء اصلكم، والتاريخ يشهد لكم بالطيب والكرم والاخاء. وابن الخال منير الوفاء رجال جيد بمكتفي، وقت الجد ما يختفي اخواني هم اهل الوفاء. والختم الصلاة والسلام على المختار سيد الأنام، ما حنت مزون الغمام وما مزن لبقع سقا.